کھادا کائنی۔ سئیں جے ایہو جیہے مہمان ہوون، میݙے تاں لکھاں پتر قربان ہوون۔ لیکن کریما جݙاں ویساں مکے، تاں کرسن میکوں سکے، میہݨے ݙیسن یکے۔ ایجھے نبی دے پچھوں ڳئی ہاویں، اپݨا پتر مرا تے آئی ہاویں۔ مسلمانو، حضور فرمیندن، اوندے کملے بھولے لفظیں کوں رب جو قبول فرمایا، دیر نی تھئی، ٻچہ ول زندہ تھی تے آیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ مرشد کریم موجود ہن۔ ادھ گھنٹے دا حکم تھیا ہا تے شاید پتہ نہیں 2، 4 منٹ اتے گھن ڳیا ہوساں، لیکن آپ فرمیندن جو اساں کل حاضری ݙیسوں تے تھوڑا جیہاں ٻیا بیان کر چا ولاں۔ سبحان اللہ، تہاں آکھو تاں ول تاں چس بݨسے سئیں۔ اے تہاکوں اللہ سلامت رکھے۔ سارے ڄاݨدے ہوسو میݙے چاچو جان حضرت علامہ مولانا قبلہ استاد حافظ محمد اصغر صاحب فریدی رحمت اللہ علیہ، جنہیں ساری زندگی حضور دی تعریف کریندے ہوئے گزار چھوڑی۔ انہاں دے ثنا خواں او وی موجود ہن، میں آہدم او وی اپݨی حاضری ݙیسن۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میݙے استاد صاحب ہک تقریر اچ ڳالھ پئے سݨیندن تے آپ پئے فرمیندن جو ہک بندہ ہووے شودا نیک، جیڑھا تہجد گزار، روز سارے ستے پئے ہوون تے ادھ رات کوں اٹھی آوے تے تہجد پڑھے، اللہ اللہ کرے۔ فرمینے جیڑھے رستے کنوں اے ویندا ہا، ہک ݙیہاڑے چور چوری کر ڳیا تے ہوں رستے کنوں جو گزریا، اے غریب جو سویرے کوں اٹھیا، شودے دا قدم لڳ ڳیا، اتھائیں نشان پئے ڳئے۔ سویرے کوں جو پیرڑی آیا، پیرا چا ڳیا تے ونڄ پکڑیو نے، پولیس گھن ڳئی، آکھے نے سماؤ اینکوں پھٹے تے، تے مراؤس پنجکا۔ او شودا 100 روپیہ کڈھ ݙتے، آکھے یار اڄ تاݨی میں مار کائنی کھادی، چوری وی کائنی کیتی کھڑا، جے چوری ثابت تھیوے ڈبل بھریساں، لیکن اڄ تاݨی مار کائنی کھادی، اے 100 روپیہ گھن گھن تے میکوں نہ مار۔ تے تاں توں ڄاݨدے جو پولیس والے تاں تھاجوں رشوت گھندے کھڑے۔ اوں آکھے جے تہاں کنوں تاں کھادی کھڑاں تے جیڑھا ٻاہروں مدعی ٻیٹھے ہوں کنوں ہی تاں گھنݨی ہے خرچی۔ او تیݙی دھاڑ سݨسے تاں خوش تھیسے۔ اوں آکھے ڳالھ سݨ، 100 ݙتی، چلو تیکوں کجھ نمی اکھیندا، مریساں پھٹے تے دھاڑ تاں کڈھی چا۔ قبلہ سئیں، او تہاں کنوں زیادہ شرمو ہا، اوں 100 روپیہ ٻیا کڈھ ݙتے، آکھے یار اڄ تاݨی دھاڑ کائنی کیتی، پھٹے تے توں مار تے دھاڑ ہی توں کر۔ ہݨ توں آہدو جو مولوی صاحب وعظ وی توں کر تے سبحان اللہ وی توں آکھ۔ نہ نہ، جتنی دیر ٻیٹھوں، جیڑھی ڈیوٹی میݙی ہے میں پیش کراں، جیڑھی تہاݙی ڈیوٹی ہے ول تہاں سبحان اللہ زور دا آکھو ٻیٹھے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے عاشقو، اللہ سئیں دا قرآن حق ہے۔ اللہ سئیں فرمیندے، من انفسکم، فرمائنے میں جو محبوب کوں بھڄوا چھوڑیے، امجے میݙے محمد ساری کائنات کوں رنگ لا چھوڑیے۔ سبحان اللہ، سبحان۔